इंजिनियर सेमनन इमुंग तो सिद्धार्थ शेद है डिजाब जुड़ावल जब या करी पुलडर दप दे मना कतो मुसखात खस्तो या दी टोपोग्राफी सर्वे खसा दम पी मुसखास शी की बाय तो तजहिरा शी तरसु कंप्यूटर तई सी तो तबिया पाता लगी कि जरा पदा पुलडर की मोकोर कड़ो दाग दजे टोटल सेशन मशीन नवाल प्लस तो वाला गम पगा नोम ने बेदे जब कंप्यूटर के वक्त समझी बुदा जब की मुझ शे छे कड़ी कम मुसखात दी रिकट कड़ो मुसखात बोल तो तखई जे दुमर में सुमर मेत्र मरवा मुसखात छे दिल तक मशीन की रुवा लवे आमागा जब किस तजहिरा शो बोल तो कंप्यूटर के आमागा तखई तारीख हा तखई छे बुदा तारीख तो دغه مساحات خوسته او بل دغه دغه ماشين نو ماته خای چې بده ماشين ته د مساحات خوسته خدا سبو ریزی بل ریز درسونه دین بیا پاکه ته خایو نن سر تو سی کری فولډر جوړول زده کایو دی فولډر ډیلیټ کول زده کای فولډر ته نوم ور کول زده کای صحیح دو نو سر سم پسلی صفحه کې ډاټا تا کس کسلی صفحه نوی ډاټا نشته وین د اوس پرګی صفحه دو و سر سم پسلی صفحه کې دا کس اصلي صفحه دو ډاټا تر سم بیا جاب انٹر کوم هغه نوٹ مطابق تختنه میکوم نوٹ ته والی گو اوس په جاب سلیکشن کې اول شي کو د خوا حجاب انتخاب وو ما ته جاب شه د ایج چویر لاس کوم جاب هغه جاب چې وان تا نه وی کې پاغه خالی جاب سی پری جاب اوس کا سبدا غزه کې خالی شه د ایج چویر لاس جاب ده کو غور ست نور جابونه وکسه لیس ته بروشي د لیس لوند بٹن شه د ای پی او دا به انٹر کوم اوس پدا کې نوی نی وان تا کې د دا جاب نه ده صحیح زه به کوم جاب انتخاب کوم سی پری جاب کوز بر کو شم دا انٹر کوم جاب دواش ول اوس هر څم پدا کې لون دیا جاب دوا انتخاب وو کورٹ سرچ کے وہ سرزم پہ داغا سے کہ ایدین اسکپ کے گا مو داغا جاب سلیکشن ہم واقع ڈالا اور سم داغا کم جاب چی موی انتخاب کرا لو جاب دعا ایدے کی تا نو معبود لہم کزر کش ہمو دا انٹر کوام نو میر کوام دی چی پنو مو دی احمد پنو مو اے ایچ ایم اے بی پرندے کسا عداد دی دام خا خبر شخا دی چی عدادی والی گلو دا با بک سپیس بٹن نکو روخ لو دا بڑھان کامو उस शेप बटन को वस्ता है खुरूब दड़ावाम ए एच एम ए डी सही शो आओ दागा वो के कवाम वो सरसम बता से कि स्किप के गमो इस सब के पुमाच शेर और लवासली सब आके हमें जगम दागा जाब मुझे वो शिचुम रशायन जाहिर कवाम दागा अहमद पुनम जाब की पुमोते जाहिर की सही तो वो सरसम बियार डटा था जाब इंटर कवाम بل چھ دا انجینئر صاحب جاب ڈیلیشن دا انٹر یہ دے پوستہ منگ تو سکھڑا شیو جاب ڈیلیٹ آگا کا نکتے کی بھی نکتے آ ڈیلیٹ کری کا نوم دیر کڑا بھی نوم آ ڈیلیٹ کری ہو داغا رقام جاب نہ ڈیلیٹ کری داغا بھی نہیں دا چیزا ڈیلیٹ کو نہ ڈیلیٹ کی دا ویلے پلس تو نہ دلی انتی کر سکے دا ڈاٹا ہے نہ ان دل تیری کر لی دی سین پاس حوالی والا گایا ایک نہ بعد بھی ڈیلیٹ کا والا شاید اس کم جاب ڈیلیٹ کا والا شو آگا جاب چی ڈاٹا پلس تھے انتقال اس کا سا احمد دادا کے نقطے نش تکے وہ دنو ہوتا نہ ڈیلیٹ کا وائش کرا یا پر جی مثال داز کہ بل جاب دا بل جاب وہ اقسام داغا جب الگ مہم دی بدا کے من نقطے کا کاڑی دی داغا نوم بخلی تنا ڈیلیٹ دا انہیں کسا انٹر کوا میں دل دکسا کم جاب ڈیلیٹ کی احمد ڈیلیشن احمد جاب ڈیلیٹ کی کنفرم یس بیکو وینے نوم تن اللہ رش والو جاب لاپ ہوتی شو کنکتے کی بھی نکتے آو سر حتمی کی سے پر والی کی بیا صحیح دو بل چھتا انجینر سے کچا دا تاوش دا پوست چی دستور لاری دا بوس سارا کن کا ڈاٹا یا پلاشتا نوی انتگال سارا کام بیلی لیتا ہوئے نوی دے پر بیاد شای دائی کامز آوٹ پوٹ یہ دیتا برو شایو دا بھی انٹر کئی بیا بو ایس ٹائپ انٹر کئی ایک نباد ارسم آگا کم جاب چی دا داغا جاو ایدی تا بور جک شای اوال بی انٹر کئی ترسو آور شی اوی نباد بی چھے کئی اوکی بی کئی بیا ایس ڈی آر دری دیش بی انٹر کئی بیا او بی ایس ڈیٹا وینی آور شو کن استوری علا مائی مانزا لوڑا اس کا دا جاب تو سی ڈیلیٹ آوائی ڈیلیٹ کی گئی اس ارسم جاب ڈیلیشان تا او داغا سے کئی اے جے پنم جاب دا وینی کسا مہتبی لکل چی سین پاس توس بینا لکی گئی ڈیلیٹ شو کنا پیش مقصد باندی